گھونڈ دا پکھا کتھے؟ او اُتے ٻیٹھا ہے اتھاں۔ او ݙیکھو۔ کتھے؟ ہاں، ہاں۔ پکھا ݙکھا رہے نے گھونڈ دا۔ ݙیکھ، چوکھی ماکھی لاندی ہے، تہاکوں مکمل ݙکھیندے پئے ہیں۔ نہیں یار۔ میکوں وی لڳدا۔ کتنا گھونڈ اُتے ودے پکھے تے۔ آ ݙیکھ، آ ون٘ڄے نیڑے۔ اے ݙیکھ، ݙکھاویں، ݙکھاویں، گھونڈ ݙکھاویں، بعد ہی چھݨکیں۔ گھونڈ اُتے استاد تے ٻاہندا ودے تے گھونڈ اُتے ودے پکھے تے ہالے۔ تے استاد لا چھوڑے۔ ݙیکھا، ݙکھاویں۔ ہاں۔ اے پکھا، پکھا ݙکھا۔ اے۔ گھندے پئے لحاظ نے۔ گھوݨی ہے۔ ہݨ کول استاد ݙردا ذری نہیں۔ اے ماکھی ٻہوں ہے۔ اچھا جی، خیر ہووے، بس جتنی آدھا نہیں اتنی ماکھی صحیح ہے۔ ہاں؟ ٻہوں نکتی ہے ماکھی، تھوڑی نہیں، چنڳی بھلی ماکھی نکتی ہے۔ تے استاد ترائے پکھے لہا چکا ہے، تریجھے پکھے دی اساں ویڈیو بݨائی ہے۔ چنڳی بھلی ماکھی نکتی ہے۔ تے گھونڈ ہالے اُتے ٻیٹھی ودے ماکھی تے۔ استاد تاں پکھے کوں ہتھ نال گھونڈ کوں لہائے تے ماکھی بچائی سی۔ تے ٻہوں ہی بہادر ہے۔ کوئی طریقہ ہے جو استاد ماکھی منٹ ہی لہا سڳدے پکھے کوں۔ لیک کونی ماکھی۔ اے لہاؤ۔ لیک ہے۔ لیک ہے۔ اچھا، ݙے بھائی مونگا۔ نہ پے، اتھوں، اتھوں، نہ پے، نہ پے۔ اے حلال نہ پے کو۔ ایکوں حلال کرݨے۔ اے چا گھن، چا گھن، چا گھن۔ استاد کوں انٹرویو گھندے۔ اے۔ صحیح ہوسی کو۔ چنڳی بھلی ماکھی لتھی ہے۔ زیادہ ہے، ادھے کلو دی کنائی نہیں ڳئی۔ ادھے کلو دی ہے۔ ہاں۔ رستہ ݙیوایو یار، ہک موٹر سائیکل والا کوں۔ خیراں۔ نکا گھوم ڳئی۔ وݙا ہوندا تاں واپس۔ وݙا بھیا آ ڳیا۔ وݙا ہوندا ہک داݨا آ ڳیا کھاݨا۔ جی آکھاں۔ پتریر کوں اڄ گھݨ ونڄا پھٹئی۔ وݙا چھتا گھݨا ہک جھا تے۔ اے والا نا، او۔ نہ پے۔ پلٹی نہ پا۔ اے۔ ہک داݨا گھݨ دا ودے وچ۔ کڈھ دے ہیں۔ او، ہاں، لکڑ کوں کوئی نہ، گھر جانے صفا کرے تھو نا۔ ہاں۔ پتلے کپڑے چ پئے تھو چا۔ جی ہاں۔ تے نپڑیندے آ تھو مونگری ٻاندھا ویسے۔ اپݨا اپݨا حساب، کوئی ہوندے چھتا، کوئی ہوندی ہے مادی۔ اچھا۔ یار چھتا ہوندے ݙٹھا ہوئے جیویں اتھاں چمبڑ ڳئی ہے۔ اچھا۔ کوئی ہݨ اے مادی ہے، اے آرام نال لہہ آئی ہے۔ اچھا، سکھیا ہوئے کتھوں یا بس آپ ہے؟ اے اپݨا اپݨا شوق ہوندا ہے۔ اچھا، ہاں۔ شوق توں بس اے تساں سکھ ڳئے ہوئے؟ سکھ ڳئے۔ اچھا، بس۔ میکوں تقریباً 30 سال تھیندے پئن ایں ماکھی دا کم۔ اچھا، 30 سال تھی ڳئے۔ 30 سال۔ وݙا گھوݨی لہیندے؟ نہ، چھوٹا۔ صرف چھوٹا؟ چھوٹا۔ اڳلے ٹائم یا کہیں ٹائم ہی؟ کہیں ٹائم میں آ ڳئے۔ چھوٹا گھوݨ؟ چھوٹا۔ صرف؟ صرف چھوٹا۔ ہݨ ٻئے گھن آوݨے وے پکے؟ ہاں، ہک کتا لہیندے، وت ڳنے تے ویسے لیبر اچ۔ اچھا، لیبر اچ رلے ہوئے؟ بالکل۔ تے اے جیڑھا پکھے لہیندے، انہاں دی کوئی فیس ہی ہوندی ہے، پیسے؟ نہ۔ کونی ہوندی؟ نہ۔ ٹھیک ہے، مہربانی۔